سلام لايف آتي تصنيح بناي إدموند ناي باندا داستيس تأكيبهم صوا لهم هنياتو they are focused on نعي apologize نخحتت they are more focused on me apologizing is the easiest thing to do you know until نساتهم حواتنا يوصع اللوا بحنسا أخينا نزز قبر زلو campaign نقبر نزز aggression against women campaign نقبر أبكن رزبلو يحزن كاي بقالي يسي قتلهم أيوت أخونا أنا إذا متشجركم زلوا موت أنت حرسي يمكن إذا خاني كونه يلزبل كوي سلازم ناتكن safety ناتكن مدحان ناتكن self defense ناتكن strength is scarce scary it's so scary okay they want you to be soft they want you to be weak they want you to be victim كل جزء defenseless كتكونا كل جزء بقى victim كتكونا كل جزء تهدنتي كتكونا predators allo outside أصدق كله هجي زفرهان زحزنا نزلوا تي إن دكنستيو ناتنا تشمو articulate مخانا sophisticated مخانا كيف زي فلتة كم إلى مستزاربكو تن sophisticated ده يكون أقول عوز اللغة ويد ما مهارات مسلاقن كأني زي ردام كمي revolution يجمر ساتن تين سبعي زي بلن سبعي زرليا قال كلن vulnerable كوينز خمسة أيقن سناتنا هنا عندما أنا كان تجورونين السنكا they will be next victim that's the scary part مالتي أنا like I will continue my work but their aim is كعبسنا violence دقي في فلتني أنا جن نجركن حواتي honest خينا نجركن all the way نابزي كي تعمق بودي مزي مالتي بدنجلي حجي نعي دو زبلني تأبوي زمهارني self defense techniques كم يجرى نفسي دوب لله كم يجرى نزمت أني soft and strong energy تدقيمك كم كنتاتو لنفسي defenseless هاي قبركوان كل جزء defend كيري عن نفسي and it worked what worked for me I'm sure it will work for you استخدم كل نجارات كجمر كله red flags وإذا ما هجمر كله aggression control isolation بأجو soft side يمكن diffuse قبره أمكنه بمقلاي بمفلاي identify بمقبار بسلامة مقدين خد فتحه situation اسخن فريقكم كأني support my family حجز ناس درابيتكن حجز surrounding your family وصوب سخونو أبوتات سخونو support system ناتكن كيت في الليل the more a person your partner try to isolate you بيد ما خفليكي خف صدراخي أزي أم حزخي دل يعني أزي أزي خف صدراخي بق خفلي خدي أم toxic سبالو خف صدراخي كده كنتصلوا يم دفتنو identify they are abusers they are predators predator مهنا فلدا قد يفكن try to go stay close to your family نايس درخن حجز دليا professional support encourage زجبركن and make sure financially كستاي زي كونكن مالتي financially جنزب ويد ما don't put yourself in a helpless position بجنزب ولا سدراخن قله كونتاكت جبرنا حج ندل زلنا إحنا financially donate نداقبرنا charity كpartner كجبري ناي women's abuse advocate أبي كي contact يرله already جمير له مسؤول من الرخاب UK police and women's rights advocate كا already email يرله ماله notify يرله ماله كله اتمساجني أب community نازله everything is going perfect خصوني قال ملن يوم زلزلوا good I want them to come خصوني مالتي they will not find a word قتلوا أمزبل so I'm like 10 years ahead of these people I know how they try the constio كعبسوا and the constio abuse كجبرون the constio so the trigger تتقون كلها it really triggers them because
نعنا زقبرنا نبرو دك نستيو أبيز قبروز نبرو زقتلون زحردون نحجخ أنا بقول عمت يوم زلوا نابقوم تختز قبروز نبرو قبل علينا أبقوم كي ورد خلهم هنياتو استعفس تشمل لنا أنزال لنا ترامل لنا أبقوم كي ورد خلو دعميهم بحيلة تنسيهم زلوا سلازم السخن دك نستيو تسا حق زانا أبنا إدمند خميك يرم تنسيهم بعد باندا مالتي باندا أنت عين سموهان تفضيخ تراش أوف سوسايتي هنجي بعد نسو السوز مرحوم أهباين كوينهم متيوم كابتي تاشمو أكاونت خمس ورد جيرومني كابتي لايف شات هجي تدمصها فويس نات كخسمعك خلالو فويس نات كسمع كنالو كنوصع لنا كنعبل لنا منياتو كنت بإيرترا زقات أمني ناب إزرا زقبرو زنبرو sexual assault قلمله too much مسكونة enough is enough لنا تخلاي ودها بسلوس ناب سمراك كيده أب أوفيسهم سزاربكو زقات مكزلو أقد محجب ما ينفع قات يمنيرو فتص ما يقات أمك عيبلني أي قات أمك نايبلني أقات يمكون عيبلني جن نزي نقرات زنمع الراي خي متي سوا ورد مون سوا أب سوا متي تدلين لنا كمبيوتر تكنيشن إلى كسحبك سحبك شو عم سايت سرحيلني أنا زدلي زنبركو كونريل إزرا accountable كجبروه السوز بلا نزلو let him be أتزلوه يبلع يستينبر بزي justice نعها خوز أكي تنزمت أبد حريك أنتي وحسنة تالو تزي permanent decision كتمت عند حركة كين كان زي reckless سخنة movement reckless سخنة behavior نادك تبعتي reckless سخنة أكيد أخذ فتح تخيل لذي I am going to stand against this عمس عمس كيزلو I am against it الزخانة يكون violent خيط أتوا الزخانة يكون تاشمو كل جزء soft side تتقامه كل جزء soft side تتقامه كسع أب نفسهم كسع زخاء الكنوع مالتي كسع زخاء الكنوع soft side soft wisdom تتقام يمكن remove yourself from the situation because أب يا أن حرر لكم يمكن there is so many بزحوا من قدرتها له حاجة سكتر خبالة تخيلها so continue advocating for each other continue نزيهم أنصار دك نستيون أوبرس من جبارنا أنا خنا خنبرك خنا أنا لحس كنبلنا أنا نحنا كنبركخ مورال نخسب برز عرض له توكسيك ماسكولينيتي أنا ريد بيل بروس نع أتوم فايت كنجورو مالنا بحد خوينا تقولنا بيحكي كونني أبعد حقي نازلنا أما السلز اللي عادي نازلنا so let's go